l'ensemble du territoire métropolitain. Le couvre-feu s'appliquera à compter de 18 heures à partir de ce samedi et pour au moins 15 jours. Vous le savez, cette disposition s'applique d'ores et déjà dans 25 départements où nous avions observé ces dernières semaines une progression plus dynamique qu'ailleurs du nombre de personnes malades de la Covid, avec un niveau d'incidence supérieur à 200 pour 100 000. Pourquoi ce choix? Il apparaît, selon les données disponibles à ce jour, que cette mesure a une efficacité sanitaire. Dans les 15 premiers départements où le couvre-feu a été mis en œuvre à 18 heures le 2 janvier dernier, la hausse du nombre de nouveaux cas y est 2, voire 3 fois plus faible que dans les autres départements métropolitains, comme le montre la carte qui s'affiche à l'écran. Cette mesure de couvre-feu obéit à une logique de freinage préventive. Elle permet de graduer notre riposte et d'essayer d'éviter de passer à des mesures plus difficiles, comme nous en avons déjà connu à 2 reprises l'année dernière. Elle vise à réduire encore davantage les contacts sociaux sur les heures de fin de journée, tout en permettant le maintien des activités économiques, éducatives et des déplacements pendant la journée. Cela signifie qu'à partir de samedi 18 heures, chacun devra être chez soi. Les dérogations très limitées seront les mêmes que celles actuellement applicables pour le couvre-feu à 20 heures. Elles permettent notamment de revenir du travail ou d'aller chercher ses enfants à l'école ou à la crèche, mais il ne sera pas possible de sortir pour des motifs personnels. De même, sauf les exceptions liées aux missions de service public, tous les lieux, commerces ou services recevant du public seront fermés. La situation sanitaire n'exige pas que nous mettions en place un nouveau confinement, qui constituerait une décision très lourde, dont nous connaissons le coût humain, économique et social. Mais je veux être parfaitement clair avec vous. Si nous constatons dans les prochains jours une dégradation épidémique forte, nous serions conduits à décider sans délai d'un nouveau confinement, car nous devons, comme nous n'avons cessé de le faire depuis le début de cette crise, nous préparer à toute éventualité. Continue de circuler activement partout en Europe. Depuis cet automne, en réalité, tous les pays européens font face à des vagues épidémiques qui se succèdent et varient en intensité au fil des mois selon les conditions climatiques, le respect des gestes barrières et les mesures de freinage qui sont mises en place. Salam, تخاتلتنا إذا channel كم يعلقهم أنا إغزابير يمسجن صباح الله حراين بارلو معتقا حانت حصر زبلت فيديو حيزلكم مسألخو انبارنا لو معانتي فيديونا بزعبا نايزي حمام كورونا ماتي بهاجر فرنسا أبي أنا يكونت هالو أنا أبي جزء تبل كتكوني مالتي حراين بار أبز حلفة كم زرعنايو زي فيروس أب هاجرات أوروبا بزرع على النهاري قصد كم زر إنا نيرنا كمون بزحات هاجرات أوروبا كور عصر تخلط موشاب جيران نابنت كم بعد إنجلند جرمن إيرلاند إيطاليا هون الدنمارك صنع زخنة موشاب جيران بزح بتكالاتن عشان كون كسب بيت مرتات عشان مالتي فرنسا جن كسب حجي موشاب أي ترى له مالت سارساي موشاب كلتا جيزة وشبانيرو سارساي جن أول حاسر تخلطه أو ندحر زخنة موشاب أي نبرن تخنا خمسة ساعات شدشته كسب ساعات شدشته خمسة ساعات شو من تجميره كسب ساعات شدشته زي كوف فويكا وان أوتو زبلجن نيرو مالتيو تخنا كم زولو زحتر زبلت فيديو كرنيا خمسة إحنا معالتاوي كسب عسرت شدشة لخفات سبات ويكا بزحمام زي الكوف سبات ندابة صحيح نزيناي مودة عمت أو دعمت ويكا فيت داني زحلفنا بناتكم تنكاقا يموني يقني لنا يزب الزلو أبزا حتى فيديو خنديا عمتنا احنا مالتي كم زفلت كساب حجي وان أوتو أب قلة ديبارتمو ون رأي جميع صنيحو أب كله هاجر فرنسا أيقونن مستوى بعشرة حمشة ديبارتمون يورو ده حرش هم أنت مستوى استغى ده حرون كلتا ديبارتمون مستوى استغى بديحريو عشرة حمشة ديبارتمون راح يحسب حجي صنيحو مالت أب هاجر فرنسا أب كله أيقونن نيرو باركاب زمت زلوا قدام لت عشرة شدي شوار حدا خلتشن عشرة حدا زمت زلوا قدام مالت يقول أب ملا هاجر فرنسا
كاب ساعة شدشته ناي مشت كساب ساعة شدشته ناي نجو وان أوتو مالتي كاب ساعة شدشته ناي مشت كنوص أي فك أدناني إذا كاب ساعة شدشته كساب ساعة شدشته وان أوتو ويكا كوفقفو النازلنا نخندي معالتي خه زغصل نزبل كا أنت وحدنا 15 معالتي كقصلي خمزيلو مالت كاب علت 16 زمات زلو كذا نا 15 معالتي أنت وحده كقصلي كمون عبيتي تكالات وهابتي أقول قلت عبيتي بزجدفكا كالوت نايشتو دخاخون نايشتو تكالات مالتيو كاب ساعات 6 كعصو مخانول عبيرو مالو زمالت كاني لك خمسي وان اوتو إلنا زلنا 6 معروخا ساعة 6 يعصى نايشتو دخاخون بحافشو مالتيو دهرز الساعة زي كنوص مس ندلخا كما بز حلفه زناغركم زخلو غيزه نريو مالتيو زخونه موتيف ويكاني مخنيتا زي زخونه مخنيات غيرنا نوص انترالنا لقعت ورقات ملينا يخنوص علينا كمو بتوساخي تداسب مسينا مغشاس زي تخلكله سلازلو كاب زوبانا بزوبا زي تخلكله سلازلو انت داسب غشو مسينا دحرزي ساعات زي كاني كنقبلو خنكيد يفقدنا اي مالتي انتي دا مستا ورقت كخونالو حراي كاو مقصال نزانا ينمكني حتى كنملسا نساتيات بنيرا اب هاجر فرنسا نسارساي غزي موشاب الوديو مالت 2021 موشاب الوديو تبنيرا باراب ابز حلفه قدام ميستر ناي هاجر فرنسا كم زولو زي كوفيد انتدا كم زلو قصيلو موشاب زي ترفيو يلو نسخه موشاب كم زحلفه زي كونه كاو زبرته وي كاو ترر زبله حق زلو موشاب مجمريو بر موداتون زي فلت نخندي غزي مخانو زي فلت موشاب كهليو جدن يلو مالتي كمو نقولهم كاب كالوت هاجرات ناب فرنسا زمصو بفلاي كا خبي اوروبا وصاي ناب هاجر فرنسا زمصو غياشو قدمنا بزعدي ممصوم جدن نيجاتيف كم زخونو كمرمرو كخلو علوهم ابزا عدم ساعتون دحر شوعات معالتي كالاي مرمرا خغبرو لهم نيجاتيف نخخونو مالتي انت دا ابزا عدم مسمصو بوزيتيف كينون اب زليو خوشبو ازخاخير له كاو قصيلنا بزعبا زيناي مختبه انا خنزارب مختبه ابزا حلفه ورحي يجمير نيرو ولا حدا بزح زعقب وصيت ول ايترخبن كم قدايم سرناي زعدي زبلو مالتيو زخونه لوطي ببزح لوطس ايمصن زلو كابز مت سونيون كساب 6.4 مليون زخون حزبي كختبيو اذا كم قدامنت نمني وهاب النزبل كم توساخي حمام زلوهم عبيتي كم ون بزي كوفيد وزي كورونا تتحيزم زلو سباتيو قدامنت زوهاب كم زحلفه كابديوم تيم شمانت 100 شح زخونو توساخ حمام كم كانسر شكوريا خون دم بزحي زلوهم كينو نجم كاني قدامنت يوهاب مالتي كم توساخيتون قديتا مخانن زي مخانن نايز كوفيد ون كم توساخيت حطيا زغاني قديتا خمزه يكون ابز حلفون غليصنا نيرنا قال هاجرات قديتا كغبرو وسيننا الله نزي مختبانا كورونا فيروس قديتا كغبرو وسيننا الله تخنا هاجر فرنسا كن كسابجي قديتا ايبلتن زلا كساب حجي بمرጫ خايو زخونه كفريتون كم زيبليا النغيرا زلا تخنا ميستر طعنا ناي هاجر فرنسا كم زولو كن كل سب انت زختب صبق نيرو زمالتك كل سب انت را زختب نتي فيروس غزي اي محبون ويكا عدلاي محبون كل سب نصح مخنا خابز حمام يزبل زلو برك ساب حجي كن قديتا اي كتكتب زبل مبرحي اب هاجر فرنسا يلن هراين بار نايلو ما انتي فيديونا زي اتمسل نيرا خال غزي خال فيديو حساب نرخب سلام وسناي ابزلخمو تشاو